با زیر بی با زیر بی تا زیر تی تا زیر تی سا زیر سی سا زیر سی جیم زیر جی جیم زیر جی ح زیر حی خا زیر خی خا زیر خی خا زیر خی دال زیر دی دال زیر دی زال زیر زی زال زیر زی را زیر ری را زیر ری زا زیر زی زا زیر زی سین زیر سی سین زیر زی شین زیر شی شین زیر شی صاد زیر صی سوا زیر سی ضاد زیر زی زوا زیر زی طا زیر طی توا زیر تی ظا زیر زی زوا زیر زی عین زیر عی غین زیر غی عین زیر عی غین زیر غی غین زیر غی غین زیر غی فا زیر فی فا زیر فی قاف زیر قی قاف زیر کی کاف زیر کی کاف زیر کی لام زیر لی لام زیر لی میم زیر می میم زیر می نون زیر نی نون زیر نی واو زیر وی واو زیر وی ها زیر هی ها زیر هی همزه زیر ای حمزه زیر ای همزه زیر ای حمزه زیر ای یا زیر یی یا زیر زی